حاجي امير احمد بکر مان ملاقو بابا هي غريبن جو يار آهي حاجي امير احمد بکر يارن جو يار آهي جو ملاقو بابا جيڪي ٿو ته سڀ جون مهربانيون. لاڙڻ وارو ڪونهي. محترم جناب ارباب قاسم فهيم جيڪو جاتي کان تمام بهترين شوقين ۽ تمام بهترين پارکو ۽ مل جو اسان ان کي دل جي گهراين سان ڀليڪار ۽ welcome چئون ٿا. لک لائق جيڪا به آيل مهمان آهن سڀ اسان جي سر جا تاج آهن. هي پوري عوام اسان جي سر جو تاج آهن ۽ هي عوام آهي ته اسين آهيون هي عوام نه آهي ته اسين به نه آهيون. اسان جي سنڌ جي ثقافت اوهان جي وجهه کان مشهور آهي ۽ اوهان جي وجهه کان اڃا تائين زنده آهي. آئون توهان سڀنن جو بيحد ٿورائتو آهيان ٿورائتو آهيان الله پاڪ توهان سڀنن کي عزتن سان نوازي. هيڏانهن هٿ پئجي آ پهلوان غلام بلوچ ۽ پهلوان صدام حسين شيدي مقابلو انتهائي سخت فل آهي 2000 روپيا واه واه تمام بهترين جوڙي ڪل ان غلام بلوچ کي سٺ ٻوڙو هو پهلوان صدام حسين شيدي واه واه الله ڪچڙا وارو ڪري بچيو پهلوان غلام بلوچ مٿان جانچو لڳو پهلوان صدام حسين شيدي جو ڇڏائڻ جي ڪوشش ڪري رهيو آهي پهلوان غلام بلوچ واه واه تمام بهترين پهلوان واه ڪيا بات هي تمام بهترين پهلوان پهلوان غلام بلوچ ۽ پهلوان باقاعده غلام بلوچ وڙهيو پيو آهي ۽ پوري طريقي سان گرفت حاصل ڪرڻ جي ڪوشش ڪري رهيو آهي پر صدام شيدي چندن ڏاهو ٽانگ ڦسي ڪونه ڦسي ته ٻنهي ٽنگن سان ڦسي اهي ڏسو پنهنجي اکين سان ها هاڻي خبر پئي. واه واه ري صدام حسين شيدي واه واه غلام بلوچ واه ٻئي تمام بهترين انگ اکرن جا بادشاهه پهلوان باقاعده تمام بهترين پهلوان واه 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 اتان ڇڏيو وڏي ڳالهه تاڙي لڳي هڪڙي زوردار تاڙي لڳي واه سائين واه غلام بلوچ باقاعده وڙهيو پيو آهي ننڍڙي عمر ۾ کوڙ ساريون ڪاميابيون حاصل ڪيون آهن پهلوان غلام بلوچ واه واه مقابلو انتهائي سخت پر سائين ايڏو سولو ڪونهي بصر غلام بلوچ کي مقابلو انتهائي سخت تاڙي لڳي تاڙي لڳي ان ڇوري جي لاء تاڙي لڳي هڪڙي زوردار واه واه غلام بلوچ سائين باقاعده وڙهيو پيو آهي باقاعده بابا اهي مل گڏ اهي مل گڏ گڏ اهو فيصلو اهي مل گڏ بابا. پهرين اڳ ۾ شيدي جو هٿ لڳو، شيدي سائين ڪري ويو، بلوچ چڙهي ويو. اسان جو فيصلو اهو هو ته شيدي ڪري ويو، بلوچ چڙهي ويو. ابا ڪوائي بلوچ ۽ پهلوان چانڊيو ڏسو نه سڀ جو مقابلو انتهائي سخت. قانون ۾ غلام بلوچ ماريو ويو. ۽ واه واه آئون واه سائين واه واه ملا واه واه ملا واه کڙو کڙو ڪري ويو تاڙي لڳي بلوچ جي لاء هڪڙي زوردار تاڙي لڳي واه واه ۽ اوهان اوهان تڪ ۾ جي علي جا مدارو ته هڪ زوردار نعرو به ٿي وڃي ڇو جو نعري کان سوا زندگي ۽ بندگي بيڪار آهي نعرو لڳي نعرو حيدري مقابلو سخت پهلوان صدام حسين شيدي ۽ پهلوان غلام بلوچ واه واه اڄ ڪتيون ڳالهيون سسا ته تون کٽي يا مان کٽان. ڀلي خدا کي جواب ڏيڻو آ بابا. صبر جن جو تير، تير نه به سوچن جو. واه واه پهلوان غلام بلوچ گهمائي وڌو آ چڪن تي.